салом аз Тоҷикистон. سلام از آلمان از شهر میونخن. мо медонем ки шумо бисёр мехостед табиб шавед ва ҳоло дар яке аз клиникаҳои шаҳри Мюнхени Олмон таҳсилу кор мекунед. بله. ҳамин пайраҳаи шуморо мо то Олмон рафтан ва дар Олмон ин аз моҳи май то ин ҷониб ҳастед, шунидан мехоҳем аз шумо. фақат дар аввал бигӯед ки чӣ хел шуд ва чаро шумо хостед ки дар Олмон таҳсил кунед ва ба Олмон рафтед؟ همش از آن سر شد که پدر من خود که طبیب است میخواست که من هم در آینده طبیب شوم و تحصیل خود را در دیگر دولت انکشاف یافته بعد به دولت خود آمده کار و فعالیت نمایم. من که از اول از صنف یکم در مکتب میانه میخواندم و در همان مکتب میانه نیز من نقض میخواندم و پدرم بعد از صنف چهارم مرا به گیمنازیای غیر شخصی گذراند. در آنجا من سعی کردم زبان آلمانی را آموختن. همه خیلی کوششم نقص بود که اوجه گفته می شود که در سه ماه معلمان های من را به اگزامین تیار نمودن که من اگزامین آلمانی را سپارم و یک زینه بالا شوم. خلاص همین که من بعد از سومین سالی در گیمنازیای آموختنم اگزامین را سپاریدم، بهای اعلا رو گرفتم، دیپلمش را گرفتم. لیکن متاسفانه نتونستم به آلمان بیایم برای آن که من 18 ساله بودم. در پسالس و گرمانیا بعد از 18 سالگی شما را قبول کرده میتوانند. من غمگین نشده تحصیل خود را دوام دادم. او روی زبانم را باز یک سینه بلند نمودم. آمدن آسانتر شد. می کپیل که نجلیو. تحصیل من برای دکتری در آن است که یکمین شخصی که من را به این نپراوید کردن این پدری من می باشد. هر روزی که من می دیدم که پدرم چقدر زحمت پاцієنت های خود را آموختن و شخصان بیمار را صحت و سلامت نمودن، این منو هر روز حواسم را زیاد میکرد. روز از روز میخواستم که اگر ببینم که چگونه است شخص با شخص نکار نمودن. با از آن سببی که وی بیمار است تو باید درد دل وی رو فهمی چگونه است وی چرا از تو میخواد آموختن دانستن چگونه تو میتوانی به وی یاردم نمودن. خواستم این کار را یک بار سر نمایم و یه روز به پدرم گفتم که من میخوام همین ساحه شما را دوام دهم. پدرم گفت که بهترین، من نمیدانستم که یگان کس از اولیای من میتواند این ساحه من را دوام دهد، برای آنکه در این دنیا بسیاری ساحه ها هستند. کسی نمیخواهد کاری آسان را گیرد، بهترش آنکه پول را گیری تو. خلاص سر نمودم کار را. در کلینیکای پدرم میرفتم، هر روز میدیدم چگونه وی کار میکند، چه خیلی با پاцієنت ها کار میکند، چه خیلی با اونها راهنمایی میکند. خلاص همین خیلی شد که او رو بینید زبانم یاد شد. خدا با شکر 18 ساله هم شدیم. همون وقت بعد همه دکومنت های تیار کردیم و مای سال 2022 من آغاز کردم پسالستو گرمانیا رو پسالستو گرمانیا رفتم. آنجا مرا قبول کردن و بعد از 2 ماهی رفتنم آنها به من ویزای مرا دادن و 9 مای بود که من در آلمان بودم. тавре мо медонем шумо сараввал як 3 моҳ ба гумонам бо нафароне ки имконияташон маҳдуд аст кор мекардед. ҳамун кор чӣ гуна пайдо шуд ва умуман чӣ хел буд ҳамун кор? барои мо бигӯед. خواستم ببینم که چگونه است با آدمان کار نمودن. من سعی کردم با از زینه مشکل ترش گویم. پدرم میگفت همه وقت که و این مشکل است که من این کار رو میکنم، گفته همین کار رو سر کردم. سر اول قین بود، بسیار دشوار بود، چون که من با 15 نفر آدمان کار میکردم که امکانیتشون محدود بود. من باید که به هر یکی آنها زبان خودشون رو یابم. 1 ماه همین خیلی عذاب بود که باور میکنید خودم را در دیگر دنیا حس میکردم بعد از انجام کارم. من پیش از به آلمان آمدن این همین پروگرام قطعی آمدن از اینترنت ها میخوام از من چونه خود را تیار نمایم. اینقدرم کارش وزبین نیست، لیکن آدمانی که 1 بار با این آدمان کار
1 моҳ то омӯхта шудан бо ин хел одамон. ин кор яъне шумо махсус барои ҳамин кора кардан барнома ёфтед ва рафтед, ҳамин хел? Бале, ҳаст ҳамин хел программ омада метавонед. чанд моҳ буд вай кор ва чаро шумо бас кардед? чӣ хеле ки гуфтам, соҳаи медисина, ҳама медонад ки соҳаи медисина то як духтури олӣ шудан барои ин кор ба ин зина расидан бояд 10 сол 11 сол хонӣ. ман дар он ҷо дар шаҳри Ротенбург буд, дар замини Заксен Бундесланд. дар он ҷо ман 3 моҳ кору фаъолият намудам ва ҳамин хел ба ҳамин хулоса омадам ки ман бояд дальше идти мне надо, барое ки мефаҳмидам ки медисина зиёд аст, ман бояд хонам. Ман метонистам вай корро давом диҳам, аммо ҳамин хел шансе ба ман пайдо шуд ки ман дар муддати 1 моҳ тонистам дуали системамро сар кунам. Ин ба ман як тӯҳфаи беҳтарин буд, гӯям мешавад, барои он ки дар муддати 4 моҳ ман ҳам ба худ чӣ хел гӯям опитам гирифтам, чӣ гуна бо патсиентҳо кор кунам ва бо ин хел одамон, ва ҳам тонистам дуали системи худро оғоз намоям. Чӣ хеле гуфтам, вақтамро сарф накардам беҳуда. Масъалаи Ausbildung чӣ хел шуд? Масъалаи Ausbildung ба ман бисёртар душвортарин чӣ хел гӯям зина буд, лекин это того стоит. ин ҳамин хел рӯзае буд ки ман 11 соат аз ҳамон шаҳрам то Мюнхен меомадам. Рӯзае буд ки ман ҷо намеёфтам, хоб рафтам ба иман. Вай программае ки ман омадам ҳамин хел аст ки ҳам чӣ хел гӯем возможност метиҳад ту чӣ коре ки хоҳӣ кунӣ. бо ҳаст программаи Аупер, ту дар он ҷо дар оила ҳастӣ, ин возможносташ камтар. Лекин ман ҳамин программае гирифтам ки дар даруни ҳамон программам бо ман метавонам дигар корҳоямро анҷом диҳам. программаи Ausbildungро чӣ хеле ки гуфтам дар муддати 1 моҳ ёфтам. ман ҳам то омадаму сразу документома тайёр кардам ва оғоз намудам. бовар мекунед беш аз 400 ҷо ба ман худамро подавать заявка кардам. аз байни ҳамон 400 маро 15 нафар гирифтанд. айни ҳол бошад Ausbildung дар шаҳри Мюнхен, дар як клиникаи калон, дар самаи популярни клиникаи Мюнхен ба кору фаъолият мекунам. ман Ausbildung ҳамчун дерматология, духтури пӯст менамоям, духтури пӯст кору фаъолият дорам айни ҳол. чанд моҳ шуд? ман оғоз кардам аз сентябр, аз моҳи сентябр то ба ин ҳол. Моя работа находится в центре Мюнхена, вот, в 5-м этаже. Каждое мое утро начинается так. Я сейчас иду на свою любимую работу. Очень важно, чтобы твоя работа тебе доставляла удовольствие, потому что без этого вообще никак. И с удовольствием я вам покажу, как проходит процесс моей работы и где оно находится, как оно обустроено. Следите внимательно. Это у нас называется CO2 лазер. У нас тут все современно обустроено, все новое. Это у нас операционная. Это еще у нас дополнительная операционная, можно сказать. В 18 часов заканчивается мой рабочий день. И сегодня так получилось, что моя очередь взять пост с собой. И я сейчас отправляю их в эти, можно сказать, бутики. Это только Мюнхен.
Да, все города. А это за пределами Мюнхена. У нас такое то, что это چی دشواری دارد این کار؟ با من یگان دشواری ندارد. خیلی گفتم برای آن که من уже از اول خود را به این کار تیار نمودگی بودم. یگان دشواری ندارد، فقط مکتبش دشواری دارد برای آن که زبانش رو در آنجا کلمه های مدیتینش خودش کلمه های دشواری دارد. با این رو با زبان آلمانی آموختن خیلی دشوارتر است. چند ساعت درس است و چند ساعت کار؟ من در یک هفته 3 روز پرکتیکا میروم جای کارم. روز باشد درس میروم. روزهای چهارشنبه و جمعه. روز چهارشنبه باشد 4 ساعت ما درس میخونیم، روز جمعه باشد 6 ساعت. نصیب باشد شما 3 سال اینجا که خواندنی هستید، یگان فکری دیگر برنامه قطعی خواندن نیست، فقط همین 3 سال. حاضرش به همین. بعد خیلی که گفتم میخوام میدون یونیورسیتت کنم بعد از آسپیدون. پس از این شما در آلمان خواندنی دانشگاه طبی، همین خیر؟ بله. حاضر چقدر است همین مسئله جای خواب، جای عموما زندگی؟ نیم ساعت راه رو دوام میکند، به پیرسات که به یگان چیز از خانم تا جای کارم نیم ساعت وقت. یعنی شما به خانه دادند یا خوابگاه؟ نه، یگان چیز به من ندادن، فقط جای کار دادن، خانهش رو من خودم میفتم. شما اجاره شینید حاضر؟ بله. همراهتان کیا هستند؟ از تاجیکستان هست یک نفر؟ نه، این حال هیچ کس نیست. من یک تا خودم زندگانی میکنم. هستن همسایه ها، لیکن وها همشون از امریکا، از آلمان و از استرالیا. اجاره مبلغش چقدر است؟ مینخن همین خیلی شهری هست که هم شهری خوش‌ترین در آلمان، هم شهری قیمت‌ترین در آلمان می باشد. من اجاره 550 یورو میسپارم هر ماه. 550 یورو. همین قدر درآمد از مکتب دارید؟ از مکتب، از جای کارم اگر شما در نظر دارید از این کمتر زیادتر است، لیکن من با دویم کار نیت هست که دویم کار رو سر کنم. مینی جاب میگویند дополнительная работа، چون که در مونخن فقط میلانی رو گویم زندگی میکنن. ما ausländer رو به ما за границей آدم تیم بول استودنت ها به یک تا کار قطعی بسیار دشوار است زندگی فعالیت کردن، بسیار. چرا همراهتان یگان نفر نمیگیرید که یعنی همون پول اجاره تقسیم شود؟ هستن آدم ها، مثال در مکتبم یک دختری از شهر دوشنبه است. من گفتم میتوانی با من زندگی کنی یا من میتوانم با تو زندگی کنم. اینجا گرمانیا همین خیلی است که توی باید اینها قید بمانند، همین خانه به رجیستراسیون کنند. اگر شما به همون رجیستراسیون نکنید شما به دشوار میشد این دولت بکشتن به. حاضر خانه‌ای که من هستم برای یک کس قید کرده میتواند تمام. اگر من یگان کس بیاید خانه من و میتواند زندگی کردنی که به قید، این دشوارتر است، این پرابلماتیک نه هست، هیچ که نمیخواهد اینه. برای همین این خیلی تا کی شما دوام میبیاد؟ همین خیلی زندگی شما 550 یورو سپریدن تا کی دوام میبرد؟ تا که خانه خودم رو نخرم. به همین تنها زیستن شما از تاجیکستان چی میگن؟ والدان چی میگن؟ والدان خواطر میشوند. مثلا مادرم تا شب نیمه شب باشدم تا یک بار با من گپ نزند خوابش نمیبرد. من نیز همچنین. من در برم یگان کس را گیرم، لیکن وقتی که من نمیخواهم که من در برم یگان کس را گیرم و با وی پرابلم یگان خیلی شود. اگر همین خیلی وزماش نیست شود که من خانه یگان شناس بروم یا یگان تا دوگانم یا پیدا کنم که من را رجیستراسیون کند، من سوتوال سفر میروم. مسئله کاری ایلاوگی، چی کاری ایلاوگی کردنید شما؟ راستی گپ حاضر نمیدانم. خیلی که گفتم میخواهم که همین کسب مدیتین قطعی زیمه سویازنه باشد، چون که آسانتر است و من میخواهم همین ساحه مدیتین باشد. مثال من در اپراسیون اشتراک کرده میتوانم. из-за того, что من даже якم سال باشم من уже разрешение دارم که من در اپراسیون اشتراک نمایم. میتوانم خودم خون را گیرم، آنالیز کنم، همه وای رو کامپیوتر قطعی کار کنم.
پراوید کنم و جوابش رو گیرم. بسیاری کارا من میتوانم، برای همین فکر نمیکنم که به من دشوار است دویم کارم رو پیدا نمایم. حیات و کار، تحصیل در آلمان برای شما، مخصوصا برای شما در عموم چی مشکلی ها دارد حاضر؟ یگان خیلی مشکلی ندارد. من میخوام حرکت کرده همین جدونی در جدوس که همین 3 سالم را تمام میکنم و من با سری بلند همین مید اونیورسیت سر میکنم که فخر کرده گویم که من مید اونیورسیت خواندنم ای بعد از 6 سال شما من با دیپلم سرخ میبینید گفته. همین روز من جدت کرده ایستادم. یعنی باوری دارید که پس از ختم شما را به دانشگاه طبی قبول میکنند؟ البته به یگان مشکلی این باوری از کجا است؟ چی از سببی همین قدر باوری زیاد؟ مصلحت های پدرم. همه چیز با پدرم زیر وزن هست. هر روز پدرم میگوید که تو از آن شخصانی نیستی که زبان را دانی و یگان جا به تحصیل کرده نتوانی. گفت همین تا همین روز رسیدم با مصلحت های پدرم. شکر خدا همین خیلی پدری دانا دارم که همش با مصلحت های هوای می شود. همه چیزی که گوید می شود. باور میکنید همین روزم میگوید که دختری من یک روز میشود که فخر کرده میگه که من دختری تاجیک دیپلم سرخ قطعی تمام کردم مید اونیورسیت آلمان. خدا خواهد این روزم میبیاد. میبیاد. مسئله ای که ختمی مکتب، ختمی دانشگاه، پس اون چیکار کردنی هست؟ همین خیلی هست که پس از ختم دانشگاه، پس از ختم آنی که من دیپلم سرخم را میگیرم، تا وقت من حرکت کرده در شهر خوجان در جمهوری تاجیکستان یک کلینیک خود را میکشویم سر اول. بعد از آن وقتی که من خودم مید اونیورسیت را تمام میکنم، از اونجا رفته با خود حاضر این فقط نیت هست، با خود از اینجا 2-3 نفر را گرفته از همون جای کار خودم رفته از سر اول جای کارم را یکمین آپیت خودم را در تاجیکستان میگذارم همچون دکتر اولی. بعد از آن میخواهم همون کلینیک خودم را در 6 دولت رسمیت کنم. انکشاف من میخواهم که همین 6 دولت و همین نام من با کلینیک با نام من رسمیت شود. یکمینش در شهر تاجیکستان خیلی که گفتم سر می شود. بعد از آلمان، بعد کانادا میخواهم. بهترین خدا خواهد به این آرزوهای نیک میرسید. یک چیز در مورد کارتون، دکتری پوست بودن از دیگر دکترها دیده کمتر خطرناک نیست برای شما؟ یعنی پوست آن چیزی است که نازک است و اون بیماران میان ممکن است که یگان کساشون با دکتر هم بگذارد. همین چقدر است من همین مثلا؟ بله همین سر اول چخیلی که گفتم من 1 ماهی که اینجا آمدم چخیلی دیدم که چخیل آدمان با چخیل مشکلی ها به نزد ما می آیند و پرکسیس من می آیند. من دیده ترسیدم و من همیشه پدرم به روزی بود که گفتم که من در تاجیکستان همیشه مشکلی ها را ندیده بودم. خیلی که گرمانیا میدونه دولتی رزوایشی هست، سیمبولی مدیسینش از هر دولت دنیا به اینجا می آیند تا مشکلشان را حل نماید. شما یکی از جوانان ما هستید که این وطن، این ملت برای شما تا اندازه امکانیت فراهم آورد که شما در خارج کشور تحصیل کنید و از همه مهم امیدهای کلان دارد که شما روزی برمیگردید و در اینجا از دست آمده کار را انجام میدید. چند مصلحت یا اینکه توصیه به همسالان خودتان بدید که یعنی آنها چگونه میتوانند مثل شما با آرزوهایشان برسند، مثل شما برای رسیدن به مقصدهای کلانشان کوشش کنند؟ سر اول زبان را آموزید. فرق ندارد زبان تاجیکی هست، روسی هست، انگلیسی هست، فرق ندارد. زبان را دانی جهان را می آموزید. این همین خیلی است. شخصانی که میخواهم به دولت آلمان بیایند، شما میتوانید کانتکت های مرا با آنها دهید. من سودابار هستم، میتوانم به شما یاری دهم. شما اینجا بیاید من چقدر از دستم آید کمک میکنم، یاری میرسانم. من میخواهم که از دولت ما به اینجا آیند و خود را انکشاف یافته باز رفته به دولت خود کار و فعالیت نمایند. میخواهم که روز شود که همه گویند که ما تاجیکیم با تاجیکستان میفخریم. همیشه روز میخواهم که شنوند که با من همچون با شخصانی که میخواهند با این نیاز دارند و
мехоҳанд ки ман ёрӣ расонам ки ба ин давлат биоянд, дониши худро мустаҳкам кунанд, метавонанд таланти худро нишон диҳанд. ман ин рӯзо мехоҳам ки ёрӣ диҳам ба ин хел шахсоне ки баъд рӯзе шавад ки аз ҳамин олмон гӯянд ки ҳамчун шахси тоҷик ба ҳамин рӯзо расид ва ҳамин хел талантҳо дорад.